السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو تساں؟ ماڑے بھین بھرا، میں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ تعالیٰ نا لکھ لکھ دا کروڑ کروڑ شکر ہے جس اساں بندیاں کی، اساں نکمیاں کی، اساں گناہگاراں کی صحت تندرستی دئی رکھنا وے، رزق دینا وے، کھانے تے دینا وے، رہنے واسطے چھت دتی، اس کھانے واسطے اتنا چنگا چوہا دینا وے، اساں پھر وی اس نا شکر ادا نہ کری سکنے۔ اساں کی اس کیڑی کیڑیاں نعمتاں تو نوازیا اساں کی۔ تے اساں اس نا پھر وی اساں شکر ادا نہ کری سکنے، اتنا اس اساں کی نوازیا ہویا، یعنی کہ صحت تو وی۔ اور جو بندہ بیمار ہے، اللہ تعالیٰ، میں دعا کرنی ہے کہ اللہ تعالیٰ انہاں کی صحت تندرستی والی زندگی دے تے لمبی زندگی دے۔ اپنے بچیاں پر سایہ رکھ، انہاں کی جڑے بچے بیمار، انہاں نے ماں باپ نی اکھاں نی ٹھنڈک بنائی تے رکھ۔ ماڑی اے دعا ہے۔ تے میں دلوں دعا کرنی آں، اے نہیں کہ میں تساں ویڈیو وچ تساں واسطے میں دعا کرنی آں، میں ساریاں واسطے دعا کرنی آں، اللہ جی، تے ماڑی دعا قبول وی ہوئی جانی ہے۔ تے جس جس دعا کروانی ہے نا، تے انشاءاللہ میں، ماڑے گھر اچھو، تے میں تساں واسطے دعا کرساں، تے تساں نی مشکلاں آسان ہوئی جاسن۔ تے اس نال میں ویڈیو شروع کرنی ہے اج کہ جلیاں ہن بن کچناں چ تے کم کاج کرنے آں۔ تے اللہ تعالیٰ تساں کی صحت تندرستی والی زندگی اتنی لمبی دے، اتنی لمبی دے کہ جتنا تساں سوچی بھی نہ سکنے۔ متھاج نہ کرے، متھاجگی بڑی ڈاڈی ہے، دھی نی وی، پترے نی وی، جنانی نی وی، جنے نی وی۔ پھر پتہ جلا تھوڑا عرصہ پہلا نواں نواں بندہ بیمار ہونا تے بڑا چائی چائی تے رکھنا ہوئے، بھاویں جوڑا بھی ہے وے۔ کچھ عرصہ بندہ کھٹا پر پیا رہے، پیا رہے، پھر بندہ پتہ ہی بوجھ بنی جانا، ہر رشتے پر بندہ بوجھ بنی جانا وے۔ بندہ پھر متھاجگی ڈاڈی ہے۔ ماڑا مطلب یہ ہے کہ متھاجگی بڑی ڈاڈی چیز ہے۔ تے متھاج نہ کریں اللہ جی، جے اگر زندگی تو دتی وی ہے نا، تے جتنی دتی وی ہے نا، تے کسے متھاج نہ کریں۔ تے جلے آخری ٹائم اچھے اللہ جی، تے تو ماڑی امانت ہے، تے تو ساہ کڈی گن۔ میں اچھی طرح کرنی ہونی آں، پہلا سلے نی ڈور کھولنی آں کچنے نی، ماڑا مطلب پتہ ہے نا، کچنے نی ڈور کھولنی آں۔ ڈور کھولی تے پھر باہر دا موسم تکو۔ اج ہے تے دھپ ہے، باہر تکو ہاں، کتنا پیارا موسم ہے۔ آئی گیاں سردیاں، تے سردیاں وچ جس تساں رومے وچ سینے ہو، بہنے ہو، سمجھو کھان پکان کرنے ہو، کوئی 5، 10 منٹ بیڈ رومے نی ونڈا کھولیا کرو، بہنے رومے نی تھوڑی دیر ونڈا کھولیا کرو، بھاویں سردی ہے، کتنی وی سردی ہوئے، کیاں کہ جڑی اساں سانس گھننے آں نا، اس نی واڑاں وی اک دوئے بندے کول جانیاں، تے تاں جے اک بندہ بیمار ہونا تے پھر سارے بندے بیمار ہوئی جانے نے۔ ہمیشہ ونڈے کھولیا کرو۔ تے جانا میں آپوں وی اسے طرح ایہی گل کرنی آں، لیکن میں سارے بھیناں بھراواں کی پاکستان جتھے جتھے ماڑی ویڈیو تکنے آلے ہونا، تے ماڑا مطلب ہے بھئی جانا تساں ہوادار روم رکھیا کرو ٹمپریچر بھائی۔ تے میں بہوں آخاں جے میں بہوں سردی چ نہ میں رہی سکنی، میں ونڈا کھولساں، مگر روم میں صحیح پکھائی ہونی ہے۔ سردی ہے تے اپنا بہت سارا خیال رکھیا ہے۔ چیزاں میں دھونے آلیاں، میں جڑا نا تجویز اے وی دھونے آلیاں، جس وجہ میں پیاز انہاں وچ کڈی گھنساں، پیاز کڈی تے میں اس ٹوکری کی میں تھوڑا جہا اج صاف کری چھوڑاں۔ اے رکھنے آں پیاز۔ پہلے صاف کری تے نا۔ تھومے نے بوٹے تھوڑے جے نا، کہ بہی طرح جڑا تھوڑا جہا صحیح صاف ہوسی نا۔ کھلتے پتہ ہی پھر صحیح صاف نہیں ہونی۔ کہ بن پتھر سٹی وساں کہ بن جانا فلورا پر جی میں برش مارنے جگہ ہے۔ پہلا میں اے بن سٹی چھوڑی گند۔ تے جلے گھر آیا، چوی چوی جانے۔ اس نے ٹھیک ہویا ہے۔ ٹکری صاف کری گیا تے پھر مڑی تے برش مارساں۔ سب تو زیادہ پیاز جان اے گند سٹنا ہے۔ اس نی میں سیٹنگ اتنی بنائی ہوئی ہے۔ نال ہی اسے رکھی چھوڑساں۔ پانی اتھے اوپر رکھی چھوڑساں۔ جے کسے سٹیا نا، تے تیلے نی جگہ پر بناساں۔ ساری رومے چ باہر ماری تے برش تے پھر جانا بندے نا، جانا گھرے کم ہور کرنا آسان ہو جانا۔ پہلے پیراں نال گند چموٹنا ہوئے۔ صفائی ہوئی گئی ہے ماڑی جی۔ برش آلے آئے تے کو برش ماری تے سویرے سویرے کلیننگ کری رہے۔ تے سویرے میں بریڈ بھوری ہے، روٹی جیڑی بچی ہوئی سی، او بھوری ہے ساری۔ اے ادھر جانا سا واپسی، تے ادھر کبوتراں کی بانے واسطے میں جاساں، ضرور جاساں انشاءاللہ۔ اور دیہاڑی چاساں کہ شامی ٹائم پر کتے بہت تے پھر چوہے، کبوتر گھٹ کھانے تے چوہے زیادہ اچھنے۔ اس وجہ تو جتھا بھی رہو نا تساں، ہر جگہ نا تساں دھیان رکھو، خیال رکھو، آس پاس چیزاں رکھو جتھا چوہے نہ کٹھے ہوئے۔ کھانا چیزاں باہر نہ پاؤ۔ تے میں آکھیا کہ اتنا بڑا میں کمبل چ آندا وے کہ سبھا جیڑا بن بہنی ہے نا، میں کسے ونڈو تے ڈور کھولی ہونی ہے۔ تے بن بہنی ہے جلے تے اس ویلے اساں سردی لگنی ہے اس۔ تے کسے نے فلو ہوئی گیا ہونا اس، اس وجہ تو پھر میں آکھیا، اے جیڑا بندہ بن بیاہ کرسی، تے اچھا، ایک کمبل تاں رکھے جاوے۔ یہ پینسل اتھے کچناں چ بھی میں ضرور رکھی ہوئی ہونی ہے۔ ہن گیس ہے صاف کرنے جوگا وے، مگر صاف نہ کرنے کی ہن میں ہانڈی رکھی ہے، چکن مسالہ کٹیا وے، ہانڈی بنائی تے پھر ایک واری میں جانا صاف کرساں کہ ہن نہ میں کرنی۔ اتنا گندا نہیں پر ہے تھوڑا گندا، صاف اس کی بعد چ کرساں۔ انڈے گئے نے ختم ہوئی گیا تکو ککڑی نے پیٹے وچوں۔ تا ہن جانا اج اساں شاپنگ کرنے واسطے۔ گنتی وے، آٹا گدیا وے تے بھانڈے دھوتے ہوئے، تاں سارا گھرا نا کم ختم ہویا۔ تساں وی جیڑا کریا کرو، ایسے، ہینڈ واش جیڑا نا بوتل خالی ہونی ہے نا، اس نے وچ بائی تے نا پھیری ایدا۔ دلوں برتن اپنے گھرے نے صاف کرنی آ، ماڑے بچے کھانے نے اس وچ، ماڑا ہسبینڈ کھانا، میں کھانی آ، یعنی کہ اساں آپو کھانے آ۔ اس وجہ تو میں انہاں کی بڑے پیار نال دھونی آ، ایاں، ایاں، ایاں کری تے۔ ایتھے ایاں دھوئی کنی آں بھانڈے۔ بالکل نہ الگ کریا کرو ماڑیو سسٹرو تے بھینو۔ پاکستان تھوڑی جی مشکل ہونی سی، اتھے تو مشکل تے ہے ہی کوئی ہے برتن صاف کرنے نی۔ اتھے بھانڈے اساں پہلاں کٹھے کرنے ہونے ساں، جتھے دھونا ہویا سی، پھر اتھے بہنے ساں، پھر بھانڈے سارے کٹھے کری، گندے ہانڈیاں وی، سارا کچھ، پھر بہنے ساں، پیڑھی رکھنے ساں، تے پھر دھونے ساں، ہیں۔ اے تکو ہاں، سنک ماڑا فل ہویا، بھریا ہویا، فکر نہ کرو، اے تکو۔ اچھا، یہ ہے کہ میں کتنے دیہاڑے اتنی کرنی ہے انہاں وچ، گھوڑے جیہڑے پھسنے جیہڑے نے انہاں وچ۔ اس نے بعد زفر لگ جانا۔ تھوڑی جی صحیح صفائی ہوئی جاسی۔ کوئی گریسی چیز تھندی اتھا لگی ہوئی۔ میں پانی بڑا اتھا اگے پچھے کرنی آں، پھر میں اس کی صفائی بھی اتنی میں ڈرائی کرنی آں اس کی، تاکہ صحیح ماری تے دھوئی دھوئی تے مارنی آں، پھر صحیح صاف ہوئی جائے۔ تھوڑی جی ہور کھولاں، واقعی تے سکی جاسی نا۔ اج میں تساں کی شیئر کراں کہ سنک بھی میں ہر دوسرے، ہر روز نہ میں ساری کرنی صفائی، مگر دوسرے تیسرے دن میں ضرور اسی صاف کرنی آں کہ ایک چیز کی جتنا سنبھال تے رکھسو، اتنا ٹائم او کڈی جاسی عرصہ۔ اسے طرح اگر رشتیاں کی تساں سنبھال تے رکھسو نا، کسے رشتے کی بھی، تو او کچھ عرصہ کڈی جاسی۔ کوئی بھی رشتہ ہے، کوئی بھی چیز ہے، اس کی۔ میں ہے لگے ہتھوں کی چنگیر دھوتی ہے، سنک صاف کیتا ہوا تے نال ہی دجی میں ہے، اے دیکھو، اس کی بھی میں دھوئی سٹاں، اس کی باہر نہ سٹنی۔ اے تو موسم ٹھیک ہے، تے ہیٹر پر ہی سٹی چھوڑساں۔ میں سنک بھی صاف کری چھوڑیا وا، چنگیر بھی دھوئی چھوڑی ہے، دجی بھی دھوئی چھوڑی ہے، تے بھانڈے بھی سارے دھوئی چھوڑے نا۔ تے ہن ماڑا تھوڑا جہا کم نیل لگے ہوئے، تے ماڑا ولاگ بہوں لما جاسی، تھوڑی تھوڑی روز ویڈیو میں لایا کرساں، اس طرح کلیننگ نی بنائی تے، تے میں تساں کی دسنی آں، تک صاف ہوئی گیا دا سنک ماڑا ہے۔ برتن میں ادھر رکھے نا، میں جو تھوڑا جہا ڈور کھولی ہوئی ہے، تے واش اپ ہوئے نا، صحیح سکی جائے نا، تے پھر بھانڈے میں برتن رکھساں۔ اے دا۔ ماڑے کچن کی صحیح اے میجک کرنی ہے، اے صحیح جانا ہے، اے فلش، اے کچن صحیح صاف کرنی ہے۔ میں تے اس نے ساری دوائی سارے مارنی ہے سنکاں پر ادھر سارے۔ تے سمیل بھی کتنی نہیں ہے، اتنی نہیں مکی پسند، مگر صاف یہ کرنی ہے صحیح۔ تے میں اس کی زیادہ استعمال کرنی ہے، اس کی۔ تکیا وی۔ اسے نال میں اجازت چاہنی ہاں۔ اللہ سوہنے نے حوالے، دعاواں چ یاد رکھے، اپنا بہت سارا خیال رکھے۔ تے ماڑا ولاگ اتھے تک سی اج۔ تے نیکسٹ پھر تساں کی اگلا کوئی نیکسٹ ویڈیو نال پھر تساں کی ملساں، کسے چنگے جے ولاگ نال، کسے اچھی جی ویڈیو نال۔ سمجھو نا؟ اللہ حافظ، اپنا بہت سارا خیال رکھیے۔